جناب رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم مبارک کے زمانگا شخص صبح نماز کن چہ مچان سر درکیت۔ پہ دعایا نند۔ اشتاپ اشتاپ درکیت۔ حالانکہ نماز ءَ پد دعا یکجا لوٹگ برکت داری۔ شہ نماز ءَ پد یکجا نندگ دعا لوٹگ مزنیں ثوابے داری، مزنیں شانے داری۔ ادا ماشاءاللہ شام ءِ نماز ءَ ما نماز کناں، 500، 600 مسلمان کائے نماز کناں۔ سنتاں ما واناں، پد نفلاں ہلاس کناں، دیما گردیناں پہ دعا ءِ خاطرا پنچ مردم ہست یا 500 شت۔ بابا خیر ہیں، کٹے مت پر دعا من دی، مولوی صاحب سنت وانی، دوارا پتہ صحیح دعا کن۔ برو۔ رب تعالی قرآن شریف ءَ چی گوشی؟ رب تعالی فرمانی، انما المؤمنون الذين آمنوا بالله ورسوله وإذا كانوا معه على أمر جامع لم يذهبوا حتى يستأذنوه۔ اللہ گوشی، مومن ہمائیں ہر وقتے کہ جماعت ءَ کاینت دوارگ نہ رونت تنکہ اجازت مگرنت۔ لم يذهبوا حتى يستأذنوه۔ ہر وقت کاینت بہ جماعت ءَ، اللہ محبوب نماز واننت یا واجہ دیوان ءَ کہ نندنت، دوارگ پدا بغیر اجازت ءَ پاد نہ۔ لم يذهبوا حتى يستأذنوه۔ ہمے نماز و عبادت کہ است بس ما سہدار وارا ہے۔ یہ اشتر آپار وا دستار جب چینے کا ترپا گرادہ بوشت۔ آ اشتر آتونی گزار ارک بہودا آپا وا سیر کو، بس کو دستار جب چینے کا ترپا گرادہ درا شت۔ نہ گندے پتہ ہی نمازی را کجا شت۔ ارے بابا تا ابراہیم علیہ السلام و زیادہ پاک نہ ہے نا، شاہی پاک نہ ہے۔ جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام، اسماعیل علیہ السلام وقتے کہ منی رب ءِ بیتا جوڑ کننت، مزنیں عبادت تے، مزنیں نیکی، مگر سیل کہ شاہی پچی و گوشنت، ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ یا اللہ، ما پس زاگاں تئی بیتارا جوڑ کو۔ ایشی جوڑ کنگ ءِ حق گوں ما ادا نہ بوت، مہربانی کن، ہمے خواری ءَ قبول کن۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ عظیم نیکی کتا دو واجہاں۔ خبر تیارش کتا۔ سنگ بڈا، لچ بڈا، دیوال جکنگ، مچ خواری پس زاگاں پہکیں ہستیاں کتا۔ مگر انگت خدائی دپا دا نشتگن دعا لوٹن، یا اللہ، یہ کارا را ما کو، اشرا قبول کریں۔ اشرا قبول کریں۔ اشرا قبول کریں۔ اے مسلمان، ترا غلط رواتا مخلوق ءَ گوشی، بس نماز ءَ پد دعا ءِ ضرورت نہیں۔ اللہ چے گوشی؟ فَإِذَا فَرَغْتَ فَانصَبْ۔ اللہ گوشی، ہر کدی شہ نماز ءَ فارغ بئے، محنت کن۔ فَإِذَا فَرَغْتَ فَانصَبْ، ہر وقت شہ عبادت ءَ فارغ بئے، محنت کن۔ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب۔ پورا پورا خدای نیمگا دھیان کن۔ یا اللہ، یہ سجدہ سجدہ نہ اتن منی، یہ منی رکوع رکوع نہ اتن، یہ منی اوشتگ اوشتگ نہ اتن۔ من ظاہرا ادا تئی دیوانا اتن، تہا من بہ دکانا اتن۔ ظاہرا تئی نمازا اوشتات اتن، باطنا من بہ گسا اتن۔ یہ نماز نہ ات کہ من کرتن، مارے قبول کن۔ اے وقت منی توار قبول نبی۔ تئی دعا گوں من کمک کبی، آئی دعا گوں من کمک کبی، آئی دعا گوں تو کمک کبی، آئی دعا گوں تو کمک کبی۔ یک جاگہ نندن تو لوٹن، آئی دگہ شان مسلمان۔ سلام بگردین دستا چوکم پادا برا، یہ کجام طریقہ ہے؟ چپ روگا و شرحا مسلمانا۔